مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته، لكل حول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد القونين والثقلين، محمد سيد القونين والثقلين، والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به، يا أكرم الخلق ما لي من ألوذ به، سواك عند حلول الحديث العمامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، يا رب بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مدى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آپ سب احباب سے میری چھوٹی سی ایک گزارش ہے، آپ ہمارے چینل پر نئے ہیں، آپ نے ہمارے چینل کو ضرور سبسکرائب کرنا ہے، ہماری ویڈیو شیئر کرنی ہے اور لائک کرنی ہے، فالو کرنی ہے، زیادہ سے زیادہ دیکھنی ہے۔ اللہ تبارک و تعالی آپ کو دنیا اور آخرت کی بھلائیاں نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالی آپ کو حج بیت اللہ کی سعادت نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالی آپ کو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جزاک اللہ خیرہ۔